کھڑ کھڑ علی۔ آرام آرام نال سٹی ہاں، سارے ہک۔ راستہ تیری ویندی پئی ہوسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel Bano Live Vlog. تو امید کرتی ہوں میرے سب بہن بھائی خوش ہوں گے۔ چپ کر، 2 منٹ چپ کر۔ الحمدللہ ہم بھی ٹھیک ہیں، اللہ کے کرم اور فضل۔ امید کرتی ہوں میرے سب بہن بھائی خیر خیریت اور میرے پیارے بہن بھائی جہاں بھی رہیں ہمیشہ ہنستے مسکراتے رہیں، آمین ثم آمین۔ تو ماشاءاللہ ہݨ ٹائم تھیندا پیا تقریباً 4 دا، تے اڄ میکوں میݙا بیٹا جیڑھا نا گھن کے آئے پل دے اتے، آکھے سی تیکوں گھما آواں۔ تے ولا تیکوں پتہ ہے ولا جیڑھے ویلے گھماوݨ دی ڳالھ آندی ہے تے میں وی چادر پا کے ٹر پونی آں ایندے کٹھے۔ میں جی ایندے ڳنڈھو نکلے، کشے نہ کشے تاں نکلے۔ بڑا کنجوس ہے پیا، اینکوں آکھوں تاں کشے گھن ݙے ساکوں۔ اسی پیسے کائنی، حالانکہ جیب بھری ودا رہندے پیسے دی۔ ہݨ ہی ماشاءاللہ ایندی جیب ڈٹی ودی ہے تے میں ایندی جیب خالی کرݨی آ۔ اڄ کیا کھویسیں میکوں؟ کجھ کونا۔ پیسے کونی ہن۔ بس ݙٹھے وے۔ لیکن پیسے ہن، میکوں اڄ کھوا، اتھاں کیا کیا ملدے؟ اتھاں ملدے سموسے، پکوڑے، توشے، جلیبیاں، آلو چپس، لیز چپس، او ٹافیاں، کیلے، صوف، انگور، امرود، اچھا۔ تریل مچھی، کچی مچھی۔ مچھی کولوں میکوں الرجی تھیندی ہے، مچھی میں ترے کھادی ہے۔ ہݨ توں جیڑھی کشے گھن آنے گھن آ، پچھے کھاؤں۔ لہذا اساں گھم پھر گھدے، میں ویڈیو نہیں بݨائی، میں کہ کل دی ویڈیو اچ ویورز کوں اتھوں دا وزٹ کروایا سے، ول ول ݙکھاوݨ اچھی ڳالھ نہیں۔ تے میں کہ چلو کھا پی کے پچھے ذرا نا گھر لڳے سو ویڈیو ہی بݨائی ویسوں۔ تے جڑے رہسو، اڄ ساݙی ویڈیو جیڑھی ٻہوں انٹرسٹنگ تھیوݨ والی ہے۔ تے جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، ساݙے چینل کوں جلدی جلدی سبسکرائب مار چھوڑو، لائک he کر چھوڑو۔ اڄ دی کرنے ہیں مزیدار ویڈیو۔ صوف والا بھائی، صوف والا۔ صوف گھنݨا ہے؟ ہاں۔ چل اچھا، انہیں کوں رکھ ݙے کہ کتنے ہو آپ کو؟ میں تاں سارے پی ویساں۔ پی ویسیں؟ ہاں۔ میکوں بکھ لڳی کھڑی ہے، اونویں ہی۔ ہک، ݙو، ترے، چار۔ ادھا تاں توں ویٹی ودیں۔ اے پنج۔ اے ویٹی تاں ادھا ودیں توں۔ اے۔ ہائے۔ کتنا بدتمیز ہے پیا، توں تاں ٻہوں بدتمیز ہے۔ پیسے جو لڳے پئے نا، احساس کتنا تھیندے اپݨی شے تے، ہیں؟ 60 روپے دا ہک ݙتے نے۔ اچھا۔ چلو، ہک ہک ختم کرو، ہک ہک ساکوں ݙیو، ہک ہک تساں چاؤ۔ چلو، اتھاں ٻہہ کے کھاندے ٻیٹھے وے، اتھاں چھاں تے ٻہو، ݙٹھے وے ویورز، ہر پاسوں چھاں تے ہن پئے، بینچ لڳے پئن، لیکن اتھاں دھپ پئی، میں ٻالیں کوں اتھیں ٻلھا ݙتے۔ چلو، تساں کھا گھنو تے اساں ٻیٹھے ہیں اتھ، عمران تے میں۔ ول ایکوں ختم کروں جلدی جلدی۔ پڑھو بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آؤ یخنی پیوں۔ ایݙے ادھی ویٹی ٻیٹھے ہیں، ہݨ اساں کتھاں ٻہوں؟ ہاں؟ اتھاں، اتھاں۔ وݙی سوہݨی پارک ہے تہاݙی، ݙیکھا سارا گند ہے پیا ہر پاسوں۔ اتنے کجڑے ہیوے تساں، ہیں؟ اے ساݙی پارک تھوڑی ہے۔ ہاں، کیندی ہے؟ اے اساں اے بݨایا سے جیکے او فقیر بقیر ہوندے نا۔ اے اوہے ٻہندن اے اتھاں؟ انہاں دی پارک ہے۔ اچھا، تہاݙی او والی ہے ریسٹ ہاؤس؟ ساݙی او ریسٹ ہاؤس ہے اور ساݙی پارک بݨیل اندر واپڈا۔ لیکن اے کہ اتھاں صفائی کائنی تہاݙے ایندے اچ، ٻیا سارا ٹھیک ہے۔ جی ہاں، جی ہاں۔ ساݙے پنجاب اچ جیڑھی او نی ایہا ہیڈ تونسہ بیراج، توں دی صفائی تاں ݙیکھ ونڄ کے، عقل حیران تھی ویسی تیݙا۔ آسوں کݙݨ نصیب تھیا توں ساݙی پنجاب ہی ݙیکھ ویسوں اساں۔ چلو، چیلنج تھی ڳیا تیݙا سارا۔ ٹھیک ہے۔ پڑھو بسم اللہ پڑھو، اساں وی کھاندے پئے ہیں۔ ویورز میرے کھاندے وے تاں آؤ ست بسم اللہ، کیونکہ سردی ہے، ایں آکھے مالٹے گھنو، میں کہ نہ مالٹے نہ، سردی، ٻالیں کوں کھانسی لڳی ودی ہے۔ اساں اتھاں آئے سے، اتھوں تو ٹھیک لڳے آئے سے، لیکن اتھاں جیڑھے سارے ٻالیں میݙے دی طبیعت خراب ہے، کھانسی چڑھ ڳئی ہے ساریاں کوں۔ میکوں وی ہلکی ہلکی لڳی ہوئی، میں کہ چلو سوپ پی گھندے ہیں، سردی واسطے اچھا وی ہے، ٹھیک ہے۔ تے میں کوں آکھے گھن آ تے اساں پی گھنوں تے تہاݙے نال ولا ملدے ہیں۔ ہݨ رزلٹ زبردست آندا پیا، پہلے رزلٹ صاف کائنی آندا پیا، ہݨ صاف آندا پیا۔ اوں لے میرے چہرے تے تھوڑا تھوڑا دھندلی دھندلی ایویں تصویر آندی پئی۔ عمران، ہݨ ݙیکھاں، ہݨ رزلٹ ݙیکھاں۔ ہاں، ہݨ صاف ہے۔ اوں لے خراب ہے، ساری ویڈیو دا ٻیڑا غرق کر سٹے، اے سیٹنگ خراب تھئی کھڑاندی ہے موبائل دی۔ چلو، ماشاءاللہ، ہݨ جیڑھا نا یخنی وغیرہ اساں کھا گھدی ہے، ہݨ جیڑھا نا اساں اتھوں روانہ تھیندے پئے ہیں۔ آؤ۔ ٻالیں کوں بے حد پسند آئی ہے، کیونکہ ایں آکھے فروٹ گھن آواں، بوتل گھن آواں، فلاݨی شے گھن آواں، فلاݨی شے گھن آواں، میں کہ نہ کشا نہ گھناں۔ بس ٻالیں کوں کھانسی تھئی ودی ہے تے بس یخنی گھدی ہے، یخنی کھا کے تے ڄلدے ہیں۔ تے ہݨ ماشاءاللہ ہݨ ݙینہہ وی لہندا ویندے تے وقتی وقتی گھر اپݨوں۔ تے امید کرینی آں ساریاں کوں، میرے بھیݨ بھراویں کوں میری ویڈیو پسند آئی ہوسی، لائک تے سبسکرائب ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ، اڳلی ویڈیو تک ولا ملسوں۔ تے میری ویڈیو کوں اپݨے دوستیں نال، تے میری ویڈیو کوں اپݨے سنگت کوں، اپݨے دوستیں کوں لازمی شیئر کر چھوڑی کرو۔ اللہ حافظ۔ کہ لائک کے سبسکرائب کریں ساݙی ویڈیو کوں، ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ ہݨ کیوں جڑے رہسن؟ ہݨ تاں اینڈ ہے۔ اڳی تے نہ جڑے رہسن۔ ہاں، اڳوں تے جڑے رہسن، اڳوں تے۔ بس ہݨ بس ایہا اینڈ ہے تے اساں مردے پیوں ہݨ۔ ہاں، اینڈ تھیا کھڑے۔ تے اڳی تے اساں نہ بھریسوں۔ ہاں، کیوں نہ بھریسوں؟ انشاءاللہ، انشاءاللہ ضرور بھریسوں۔ ساݙی ویڈیو نال ولا جڑے رہون نا۔ جڑے رہسن ساݙی ویڈیو نال۔